سنڌ ڪابينا ورلڊ بئنڪ جي مالي سهڪار سان هلندڙ ڪلڪ پروجيڪٽ تحت حڪومتي ملڪيت هيٺ محفوظ پرائيويٽ ڪلائوڊ قائم ڪرڻ جي منظوري ڏئي ڇڏي آهي. Cloud ۾ S boss e licensing portal ۽ مستقبل جي حڪومتي ايپليڪيشنز هوسٽ ڪيون وينديون. Cloud Sindh science and I T department جي انتظام هيٺ هڪ مرڪزي، محفوظ ۽ توسيعي آء ٽي انفرا اسٽرڪچر مهيا ڪندو. آگاهه ڪيون پيا اهم خبر جي حوالي سان پروجيڪٽ 5500 لک شهرين لاء ڊيٽا جي تحفظ ۽ ڪم جي تسلسل کي يقيني بڻائڻ سان گڏوگڏ پاڪستان ۾ پهريون ڀيرو حڪومتي ملڪيت هيٺ ڪلائوڊ سنڌ ۾ سمورين اي گورننس سروسز لاء بنياد مهيا ڪندو. آگاهه ڪيون پيا اهم خبر جي حوالي سان سنڌ ڪابينا ورلڊ بئنڪ جي مالي سهڪار سان هلندڙ ڪلڪ پروجيڪٽ تحت حڪومتي ملڪيت هيٺ محفوظ پرائيويٽ ڪلائوڊ قائم ڪرڻ جي منظوري ڏئي ڇڏي آهي. Cloud ۾ S boss e licensing portal ۽ مستقبل جي حڪومتي ايپليڪيشنز هوسٽ ڪئي وينديون. تفصيل معلوم ڪنداسين ان حوالي سان سنڌ ٽي وي نيوز جي چيف رپورٽر فياض قريشي کان. فياض قريشي ڇا تفصيل آهن آگهه ڪجو ان حوالي سان سنڌ ڪابينا ورلڊ بئنڪ جي مالي سهڪار سان هلندڙ ڪلڪ پروجيڪٽ تحت حڪومتي ملڪيت هيٺ محفوظ پرائيويٽ ڪلائوڊ قائم ڪرڻ جي منظوري ڏني آهي. بلڪل انيلا، ڪابينا عالمي بئنڪ جي سهڪار سان هلندڙ جيڪو ڪلڪ منصوبو آهي ان تحت حڪومت جي جيڪا ملڪيت هيٺ محفوظ جيڪو خانگي ڪلائوڊ آهي ان جي قيام جي منظوري ڏني ڪلائوڊ ۾ ايس بوس اي جيڪا لانسنگ جيڪا آهي لائسنسنگ پورٽل ۽ مستقبل جي حڪومتي ايپليڪيشن پوسٽ اها ڪري سگهبي ته Sindh science and I T department جي انتظام هيٺ ڪلائوڊ هڪڙو مرڪزي، محفوظ ۽ توسيعي آء ٽي جو جيڪو انفراسٽرڪچر مهيا ڪندو ۽ پروجيڪٽ ساڍا 5000 لک جي لڳ ڀڳ جيڪو لک شهرين کي ڊيٽا جي تحفظ ۽ ڪم جي جيڪا تسلسل ان کي يقيني بنائيندو ته سنڌ حڪومت جي ڊگهي مدتي خرچن ۾ جيڪا اها گهٽتائي به ان حوالي سان نه صرف ممڪن ٿي سگهندي بلڪه پاڪستان ۾ پهريون دفعو حڪومتي سطح تي جيڪو ملڪيتي جيڪو ڪلائوڊ آهي اهو تيار ڪيو پيو وڃي ته سنڌ ۾ سموري جيڪا اي گورننس سروسز آهي اها ان جي بنياد تي فراهم ٿيندي ته سنڌ ڪابينا اهو انتهائي اهم فيصلو ڪيو اهڙي طرح سان ڪابينا جو اجلاس وڏي وزير جي صدارت هيٺ جاري آهي ۽ مسلسل جيڪي فيصلا جيڪي آهن اهي پڻ ڪيا پيا ٿا وڃن ۽ هن وقت جيڪو ڪابينا جي P M C Jinnah post graduate medical centre ۾ 12 منزله جيڪا نئين جيڪا ايمرجنسي ٽاور جي جيڪا عمارت آهي اها پڻ تعمير ڪرڻ جي حوالي سان جيڪو فيصلو ڪيو آهي، 15 ملين ڊالر جي گرانٽ جيڪا ان حوالي سان منظوري ڏني وئي ۽ گرانٽ پيشنٽ اينڊ فائونڊيشن جي توسط سان جيڪا مهيا ٿيندي ۽ جنهن ۾ ٽاور جي حوالي سان سامان ۽ سهولت جي خريداري ممڪن ٿي سگهندي. نئين ايمرجنسي ٽاور ۾ 722 بيڊ ۽ 17 آپريٽنگ ٿيٽرز هوندا ۽ موجوده ايمرجنسي ڊپارٽمينٽ کي 224 بيڊز جيڪي آهن ان ۾ به نمايان جيڪا واڌ ٿيندي ته گرانٽ ٻه مساوي قسطن ۾ جاري ٿيندي ۽ هر قسط لڳ ڀڳ ساڍا ست ملين ڊالر مالي سال 2027 26 27 ۽ 27 28 ۾ اها ادا ٿيندي. اهڙي طرح سان پي ايف اي ايف جي جيڪا پبلڪ پرائيويٽ پارٽنرشپ منصوبو آهي ان جي تحت پڻ جي پي ايم سي جي جيڪا گنجائش آهي ان ۾ پڻ واڌ ڪري جيڪا پهرين 1100 هئي ان کي 2208 بيڊز تائين وڌايو ويندو. 12 منزله سردار ياسين ملڪ ميڊيڪل ڪمپليڪس ۽ ست منزله آفيسرز وارڊ جي جيڪا اها به تڪميل ٿيندي اهو 2026 جي آخر تائين جي پي ايم سي جي جيڪا گنجائش مجموعي طرح سان 2584 بيڊز تائين پهچي ويندي ان واڌ ۾ ايمرجنسي جون جيڪو خدمتون آهن انهن جي جيڪا جيڪا صلاحيت اها به وڌندي ۽ گهٽ آمدني وارا جيڪي مريض آهن انهن کي مالي جيڪو رليف آهي اهو پڻ متوقع آهي ته ڪابينا جو اجلاس جاري آهي ۽ مسلسل جيڪي لڳ ڀڳ 59 نقاطي جيڪي ايجنڊا هيون ان جي تحت جيڪي فيصلا جاري آهن امڪان آهي ته اهو جيڪڏهن اڄ به اجلاس دير تائين هليو ته ٻيهر جيڪو اجلاس متوقع آهي ته سڀاڻي يا ٻن هفتن کان پوء ٻيهر طلب ڪري وڌيڪ جيڪي ايجنڊا آهن انهن تي بحث ڪيو وڃي ۽ منظوري ورتي وڃي. ٺيڪ آهي وڏي مهرباني فياض قريشي تفصيل ڏيڻ لاء.